أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى رەھمىتى بىلەن مىپتاھۇل ئەدەب لىپەھمى كالامىل ئەرەب دېگەن مۇشۇ كىتابىمىزنىڭكى، بۇ رىسالىچۇقىمىزنىڭ تۆتىنچى بابى، پەخرى بارىسىدىكەن، مۇشەدىن داۋام قىلىمىز. كەلگەن يېرى، كېلىپ توختاپ قالغان يېرىمىز مۇشۇ ئۆتكەنكى دەرسلەردە. ئىنشائاللا. ئاللا داۋاملاشتۇرۇشقا مۇيەسسەر قىلسۇن، ئىنشائاللا. دەيدۇ، الباب الرابع في الفخر. تۆتىنچى باب پەخرى بارىسىدا دەيدۇ. پەخىرلىنىش. بىز ئۇيغۇرچە پەخىر دەيدۇ، ئەنە. پەخىرلىنىش. لعبد المطلب جد النبي صلى الله عليه وسلم. بۇ ئابدۇلمۇتەللىپ ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چوڭ دادىسى ئابدۇلمۇتەللىپ ئۈچۈن دەيدۇ. لنا نفوس لنيل المجد طالبة، ولو تسلت أسلناها على الأسل، لا ينزل المجد إلا في منازلنا، كالنوم ليس له مأوى سوى المقل. بىز ئۈچۈن شۇنداق بىر روھ، شۇنداق بىر نەپس، شۇنداق بىر جانلار باركى، تەلەپ قىلغۇچىدۇر ئۇ نەپس. ئۇلۇغلۇققا يېتىشنى تەلەپ قىلغۇچى دەيدۇ. تالىبە، نۇپۇسىنىڭ سۈپىتى. بىز ئۈچۈندۇر، لەنا، جار مەجرۇر، خەبەر مۇقەددەم. بىز ئۈچۈندۇر، يەنى لەنا نۇپۇسۇن تالىبەتۇن لىنەيلىل مەجدى دېمەكچى. بىز ئۈچۈندۇر، تەلەپ قىلغۇچى بىر نېمە، بىر جان بار. ئۇلۇغلۇققا يېتىش ئۈچۈن تەلەپ قىلغۇچى. ئۆز-ئۆزلۈكىدىنلا بۇ ئۇلۇغلۇققا كېلىپ قالغان، شۇ ئۆز-ئۆزلۈكىدىنلا تىرىشماستىن، تەلەپ قىلماستىن مانداق كېلىپ قالغان ئۇلۇغلۇقنى ئەمەس، ئاي، ئۇلۇغلۇققا يېتىش ئۈچۈن ياكى ئۇلۇغلۇقنىچۇ يېتىشنى تەلەپ قىلغان جانلار بار، نەپسلەر بار بىزدە. ولو تسلت أسلناها على الأسل. ئەگەر ئۇ نەپس چىقماقچى بولغان بولسا، تەسەللا دېگەن مۇنداق ھېلىقى، قانداق دەيدىكەنمىز؟ قىلنىڭكى خېمىرنىڭ ئارىسىدا سوزۇلۇپ چىققاننى، بىر نەرسىنىڭ سوزۇلۇپ چىققىنى دەيدىكەن-دە، بىر نەرسىنىڭ ئارىسىدىن. ئەگەر چىقماقچى بولغان بولسا ئۇ روھ، ئەسەلناھا، چىقىرىمىز بىز. ئەگەر چىقماقچى بولغان بولسا، ئۇ نېمە؟ ئۇلۇغلۇق. ھە، ئۆزرەن. ئەگەر چىقماقچى بولغان بولسا، ئۇ روھ، چىقىرىمىز بىز ئۇنى، يوق، نېمە ئۈستىدە؟ نەيزىنىڭكى، نەيزىنىڭ ئۈستىدە چىقىرىمىز دەيدۇ. ئەگەر ئۇ روھ چىقماقچى بولغان بولسا، چىقىرىمىز بىز ئۇ روھنى، نەيزىنىڭ ئۈستىدە چىقىرىمىز. لا ينزل المجد إلا في منازلنا كالنوم ليس له مأوى سوى المقل. چۈشمەيدۇ ئۇلۇغلۇق، ئالىيلىق، لېكىنلام بىزنىڭ ئۆيلىرىمىزگە چۈشىدۇ. خۇددى ھېلىقى كۆز قارىغۇچىلىقنىڭ، مەسىلەن، ئۇيقۇغا ئوخشاشكى، يوق، ئۇ ئۇيقۇ ئۈچۈنچۇ، كۆز قارىغۇچىلىقىدىن باشقا چۈشىدىغان بىر مەئۋا، بىر ئورۇن يوققا ئوخشاش. ئۇيقۇ نەگە چۈشەتتى؟ كۆزنىڭ قارىچۇقى چۈشەتتى. كۆزنىڭ قارىچۇقى چۈشۈپ، ئاشۇنىڭ قاپاق يېپىلغاندىن كېيىن ئۇخلايتتى. ئۇنىڭغا ئوخشاش بۇ ئۇلۇغلۇق، ئالىيلىقمۇ پەقەت بىزنىڭ ئۆيىمىزگە چىقىدۇ، چۈشىدۇ دەيدۇ. باشقا يەر تاپالمىغاندەك بىزنىڭ ئۆيگە چۈشىدۇ. ئۇلۇغلۇق بىزنىڭ ئۆيلۈكلەر مۇشۇ چۈشىدۇ دەيدۇ. دېمەك، بىزنىڭ ئۆيلىرىمىز مۇشۇنداق بىر نېمە، ئالىيجاناب، ئالاھىدە بىر ئۆي دېمەكچى ئىكەن-دە. لحسان بن ثابت رضي الله عنه، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شائىرى ھەسسان ئىبن سابىت رەزىياللاھۇ ئەنھۇ ئۈچۈن دەيدۇ. دەيدۇ ئۇ كىشى نېمە دەپ، بىرسى مۇشۇ كىشى ھەققىدە شۇنداق بىر، شۇ شېئىرنى ئېيتىپتۇ. ولقد تقلدنا العشيرة أمرها، ونسود يوم النائبات ونعتلي، وتزور أبواب الملوك ركابنا، ومتى نحكم في البرية نعدلي، ونحاول الأمر المهم خطابه فيهم، ونفصل كل أمر معضل. بىز ئەلۋەتتە چوقۇم دورايدۇ بىزنى، ئەگىشىدۇ بىزگە ياكى ئەل-ئەشىرە، قەبىلىلەر، قەبىلە-قەبىلە، ئايماق-ئايماقلار ئۆزىنىڭ ئىشىدىچۇ بىزنى دورايدۇ، بىزگە ئەگىشىدۇ. تەقلىد. ولقد تقلدنا العشيرة أمرها. ئەلۋەتتە، چوقۇم دورايدۇ بىزنى قەبىلىلەر، ئايماقلار. ئۆزىنىڭ ئىش-كۈچلىرىچۇ بىزنى دورايدۇ. بىزگە تەقلىد قىلىپ، بىزگە ئەگىشىدۇ. ونسود يوم النائبات ونعتلي. ۋە بىز خوجايىن بولىمىز، رەھبەرلىك قىلىمىز. يوم النائبات. بىز شۇنداق بېشىغا كۈن چۈشكەن كۈنلەردە بىز ئۇلارغا رەھبەرلىك قىلىپ، يېتەكچىلىك قىلىمىز. ونعتلي، بىز ئۇ ۋاقىتتا ئۈستۈن بولىمىز. ئالىي بولىمىز بىز ئۇ كۈنلەردە. دېمەك، باشقىلارغا بىز شۇنداق بىر بېشىغا خاپىلىق كەلگەن، شۇنداق بىر ئېغىرچىلىق يەتكەن كۈنلەردە بىز باشقىلارغا مەسلىھەت بېرىپ، پىلان پروژە لايىھەسىنى تۈزۈپ، ئۇلارغا بىز قانداق قىلىمىز؟ رەھبەرلىك قىلىمىز دەيدۇ. وتزور أبواب الملوك ركابنا، ومتى نحكم في البرية نعدلي. ۋە زىيارەت قىلىدۇ پادىشاھنىڭ ئىشىكلىرىنى بىزنىڭ ئات ئۇلاقلىرىمىز زىيارەت قىلغىلى باشلايدۇ. ۋە قاچان بىز ھاكىم قىلىنساق بىز، پۈتۈن دۇنيا خەلقىدە، بالبەرىيە، پۈتۈن دۇنيا خەلقى، دۇنيا ئىنسانلىرى ئىچىدە بىز ھاكىم قىلىنساق، نەئدەلى، بىز ئادالەت قىلىمىز بىز. ئۇ كىچىككىنە بىر ئايماق، كىچىككىنە بىر قەبىلىگە ئەمەس، پۈتۈن دۇنيانى بىز تۇتقۇزۇپ قويسىمۇ، پۈتۈن دۇنيا ئىنسانلىرى ئۈستىدە ھۆكۈمرانلىق قىل دەپ، بىز ھاكىم قىلىنىپ قېلىپ قالساق، پۈتۈن خەلق ئىچىدە بىز ئۇنى ئادىل قىلىمىز دەيدۇ. بىزنىڭ زىيارەت قىلىدۇ پادىشاھنىڭ ئىشىكلىرىنى بىزنىڭ ئات ئۇلاقلىرىمىز. دېمەك، ئۇ ۋاقىتقىچۇ، ئۇ كۈنلەردە بىزنىڭ پادىشاھ بىلەن بولغان بىزنىڭ بېرىش-كېلىش ئالاقىمىز ناھايىتى قويۇق بولۇپ كېتىدۇ. باشقا ۋاقىتتا كارى-بارى بولمىغان پادىشاھ خەلقنىڭ بېشىغا مانا كۈن چۈشكەن كۈنلەردە بىزدىن مەسلىھەت سورايدىغان، بىزنىڭ ياردىمىمىزگە موھتاج بولىدىغان مۇشۇنداق بولۇپ قالىدۇ. پادىشاھنىڭ ئىشىكلىرىنىچۇ بىزنىڭ ئات ئۇلاقلىرىمىز زىيارەت قىلىپ تۇرىدۇ. قاچان بىز ئىنسانلار ئىچىدە بىز ھاكىم قىلىنىپ قېلىپ قالساق، بىز ئادالەت بىلەن بىر تەرەپ قىلىمىز. ونحاول الأمر المهم خطابه فيهم ونفصل كل أمر معضل. ۋە ئۇنىڭ تەسىرى، خىتاب، ئۇنىڭ تەسىرى، يەنى ئورنىمىز بىر ئىشقىكى مۇھىم بولغان، ئۇ ئىشنىڭ تەسىرى، ئۇ ئىنسانلار ئىچىدە ئۇ ئىشنىڭ تەسىرى مۇھىم بولغان بىر ئىشقا ئۇرۇنىمىز. ونفصل كل أمر معضل. ۋە ئۇنىچۇ بىز تەپسىلىي بايان قىلىمىز. بىز ئايرىمىز، بىز ھەر قانداق قىيىن ئىشنىچۇ بىز ئايرىپ، ئۇنى بۆلۈپ، پارچە-پارچە قىلىپ، مۇشۇنداق بىز قىلىۋاتىمىز. ئۇنىڭ تەسىرى، ئىنسانلار ئىچىدىكى ئۇنىڭ تەسىرى مۇھىم بولغان ئىشلارنىمۇ بىز ئۇنى بىر تەرەپ قىلىشقا ئۇرۇنىمىز دەيدۇ. لأبي الجراح البكري. ئەبۇل جەراھىل بەكرى دېگەن كىشى ئۈچۈن بۇ تۆۋەنكى بەيتلەر. دەيدۇ، إنا لنبني على ما شيدته لنا آباؤنا الغر من مجد ومن كرم. لا يرفع الضيف عينا في منازلنا إلا إلى ضاحك منا ومبتسم. إني إذا كان قومي في الورى علما فإنني علم في ذلك العلم دەيدۇ. چوقۇم بىز ئەلۋەتتە قۇرۇپ چىقىمىز بىز. بىر نەرسىنىڭكى ئۇنىچۇ شەييەدە، مۇنداق قىلىپ، ئۇنىمۇ قۇردى، تەشيىدۇل ئىمارەت دەپ قويىدۇ، مەسىلەن، بىر ئىمارەت، مەسىلەن، بۇرجى نۇرغۇن بىر نەرسىنى شۇڭغۇتۇپ، ئېگىز كۆك كۆتۈرۈپ، مەسىلەن، بىر نەرسىنى قۇرغاننى، ئۆي ئىمارەت سالغان نېمە دەيدۇ-دە. چوقۇم بىز ئەلۋەتتە قۇرىمىز بىز. بىزنىڭ قىلماقچى بولغان ئىش كۈچىمىزنى قۇرۇپ چىقىمىز بىز. نېمىگە دېسە، بىر نەرسىنىڭ ئۈستىگىكى كۆتەردى، ئۇ نەرسىنى بىز ئۈچۈن، بىزنىڭ شۇنداق مەشھۇر، بىزنىڭ بەلگىلىك، قاشقىلىق ئاتا-بوۋىلىرىمىز، يەنى بىزنىڭ مەشھۇر ئاتا-بوۋىلىرىمىز ئېنى قۇرۇپ چىققان نەرسىنىڭ ئۈستىگە قۇرىمىز بىز. ھەرگىز بىر ئىشنى قىلماقچى بولغان بولساق، ئۇلارنىڭكى نېمىسىدىن، ئۇلارنىڭكى كۆرسەتمىسى، ئۇلارنىڭ ئىش ئىزلىرى، ئەسەرلىرىدىن باشقا بىر تەرەپكە قېيىپ كەتمەيمىز. ئۇلار قانداق ئېلىپ بارغان بولسا، بۇ ئۇلۇغلۇقنى قانداق قۇرغان بولسا، بىز شۇ بويىچە ئېلىپ ماڭىمىز. بۇ مەشھۇر ئاتا-بوۋىلىرىمىز قۇرغان مۇشۇ قۇرۇلما ئۈستىگە قۇرىمىز. نېمە دېدى ئۇ دېسە، ئۇلۇغلۇق ۋە كەرەملىكتىن ئىبارەت بىزنىڭ مەشھۇر ئاتا-بوۋىلىرىمىز ئېنى قۇرۇپ چىققان مۇشۇ ئۇلۇغلۇق ۋە مۇشۇ كەرەم، ئالىيجانابلىق ئۈستىگە قۇرىمىز بىز. مېھماندارچىلىق، يۇرتدارچىلىق، بېرىش-كېلىش، مۇئامىلات، داۋا-دەستۇر دېگەنگە ئوخشاش مۇشۇنداق ئىشلار كەلگەندە ناھايىتى ئادالەت، ئەدلى-ئېھساننى ياقلىغان ھالدا، مۇشۇنداق باشقىلارنىڭ بۇ بىزنىڭكى مەشھۇر ئۇلۇغ ئاتا-ئانىمىزنىڭكى ئىز-ئەسىرى بويىچە ماڭىمىز دېمەكچى ئىكەن. كۆتەرمەيدۇ مېھمان كۆزىنى بىزنىڭ ئۆيىمىزدە. بىز بۇنداق مېھماندوست، بىز ھەرگىز ئۇنداق ھېلىقى مۇز چىراي، مۇنداق بىر ئادەم ئەمەس. ئەگەر مېھمان بىزنىڭ ئۆيگە كېلىپ قالسا قانداق قىلىدۇ؟ كۆتەرمەيدۇ مېھمان كۆزىنى بىزنىڭ ئۆيىمىزدە. لېكىنلام كۆتۈرىدۇ. نېمىگە دېسە، بىزنىڭ ئىچىمىزدىن كۈلۈپ تۇرغۇچىغا، مۇبتەسىمى ۋە تەبەسسۇم قىلىپ، ناھايىتى ئوچۇق چىراي، كۈلۈپ تۇرغان ئادەمگىلىكىلا كۆزىنى كۆتۈرىدۇ. شۇنداقلا قارىسا ئۆي ئىگىسىگە، بىزگە شۇنداقلا قاراپ قالسا كۈلۈپ تۇرىمىز. ھەرگىز قاش-قاپىقىمىز تۈرۈلۈپ، مۇنداق كۆڭلىمىز بىغەم بولۇپ قالغان ئىش يوق. بىز مۇنداق مېھماندوست خەلق دېمەكچى ئىكەن-دە بۇ. إني إذا كان قومي في الورى علما فإنني علم في ذلك العلم. چوقۇم مەن قاچان مېنىڭ قەۋمىم، خەلقنىڭ ئىچىدىكى، خەلقنىڭ ئىچىدە مېنىڭ قەۋمىم ئەلەمەن، بىر تاغ بولسا دەيدۇ. خەلقنىڭ ئىچىدىكى مېنىڭ قەۋمىم بىر تاغ بولسا، چوقۇم مەن بولسام بىر بايراق، ئاشۇ تاغدىكى بايراق دەيدۇ. ماۋۇ بىرىنچى ئەلەمەن تاغمەن. ئىككىنچى ئەلەم، فإنني علم، بۇ بايراق. ئۈچىنچى ئەلەم يەنە تاغمەن. چوقۇم مەن قاچانكى مېنىڭ قەۋمىم خەلق ئىچىدىكى مېنىڭ قەۋمىم بىر تاغ بولسا، چوقۇم مەن ئاش تاغدىكى بىر بايراقمەن. دېمەك، بىز بەلگىلىك ئىنسانلار، باشقىلاردىن پەرقلىق ئىنسانلار بىز دېمەكچى ئىكەن. مۇشۇنداق پەخىرلىنىمىز. خوش. ئەمدى بۇ نېمىنىڭ باشقىسى ئۈچۈن؟ ئەبۇل جەراھ ئەل بەكرىنىڭ باشقىسى ئۈچۈن يەنە بىر مۇنداق بەيت باركەن-دە، نەزمىلەر. ونحن أناس يعرف الناس فضلنا بألسننا زينت صدور المحافل تنير وجوه الحق عند جوابنا إذا أظلمت يوما وجوه المسائل. صمتنا فلم نترك مقالا لصامت وقلنا فلم نترك مقالا لقائل. بىز بولساق دەيدۇ، بىر ئىنسانلاركى تونۇيدۇ، ئىنسانلار بىزنىڭ پەزىلىتىمىزنى تونۇيدىغان ئىنسانلار بىز. باشقا بىزنىڭ ئالاھىدىلىكىمىزنى تونۇيدىغان مۇنداق ئىنسانلار بىز. ونحن أناس يعرف الناس فضلنا. بىز بولساق بىر ئىنسانلاركى تونۇيدۇ ئىنسانلار بىزنىڭ پەزىلىتىمىزنى، بىزنىڭ باشقىلارغا بولغان ئالاھىدىلىكىمىزنى تونۇيدىغان مۇنداق خەقلەر بىز بولساق. بألسننا، لسان جمعه ألسن. بىزنىڭ تىللىرىمىز بىلەن زىننەتلىنىدۇ ياكى زىننەتلەندى. سورۇننىڭكى تۆرلىرى بىزنىڭ تىللىرىمىز بىلەن زىننەتلىنىدۇ دەيدۇ. بىز مۇنداق ئىنسانلار، بىر يەردە ئادەم توپلانغان، مۇنداق بىر يىغىن، چۇغۇن، مەسلىھەت، مۇنداق ئومۇمنىڭكى ئىش-ئىشلىرى بولۇپ قالسا، شۇنىڭ باش تۆدە، بىزنىڭ تىل باش تۆ قانداق قىلىدۇ دېسە، شۇ سورۇننىڭ باش تۆلىرى بىزنىڭ تىللىرىمىز بىلەن زىننەتلىنىدۇ. بىز مۇشۇنداق ئادەملەرمىز دەيدۇ. تنير وجوه الحق عند جوابنا إذا أظلمت يوما وجوه المسائل. يورۇتۇپ بېرىدۇ ھەقنىڭ يۈزى بىز جاۋاب بەرگەن چاغدا. بىزنىڭ جاۋابىمىزنى قارشىلايدۇ. بىز جاۋاب بەرگەن چاغدا ھەقنىڭ يۈزى يورۇيدۇ. بىز جاۋاب بەرمەي قېلىپ قالساق، يەنە شۇ ئۇقۇمسىز مۇنداق قېلىۋېرىدۇ دېمەكچىكەن، تۈتۈن، مۇنداق غۇۋا، مەسىلە ئايدىڭلاشماي، مۇنداق داۋاملىشىۋېرىدۇ. يورۇتۇپ بېرىدۇ ھەقنىڭ يۈزلىرى. بىزنىڭ جاۋابىمىزنى قىلىشتا ھەقنىڭ يۈزى شۇ، يورۇيدۇ. يورۇيدۇ ھەقنىڭ يۈزى بىزنىڭ جاۋابىمىزدا. ھەقنىڭ يۈزى يورۇيدۇ. قاچان؟ إذا أظلمت يوما وجوه المسائل. قاچان تۇمان بولۇپ قېلىپ قالسا، بىر كۈنلەردە مەسىلىلەرنىڭ يۈزلىرى تۇمان بولۇپ، ئېنىق بولماي، سەل قاراڭغۇلىشىپ قېلىپ قالسا، دېگىنى يەنە مەسىلە ئېنىق بولماي قېلىپ قالغان چاغلاردا بىزنىڭ جاۋابىمىزنىڭ قىلىشىچۇ ھەقنىڭ يۈزى يورۇيدۇ. دېمەك، بىر مەسىلە ھەل بولماي قېلىپ قالسا، بىز جاۋاب بەرسەك، ئاشۇنىڭ بىلەن ۋاللىت ئۇ مەسىلىچۇ يورۇپ كېتىدۇ، ئايدىڭلىشىدۇ. بىز مۇشۇنداق خەقلەر دېمەكچىكەن-دە. صمتنا فلم نترك مقالا لصامت، وقلنا فلم نترك مقالا لقائل. ئەمما يەردە شەرت مەھزۇپكەن-دە. بىز قاچان سۈكۈت تۇرساق، قاچان بىز سۈكۈت تۇرساق، بىز باشقا سۈكۈت تۇرغۇچى ئۈچۈن بىر سۆزنى قالدۇرمايمىز. قاچان بىز سۈكۈت تۇرۇپ قېلىپ قالساق، باشقا سۈكۈت تۇرغان ئادەم ئۈچۈنچۇ بىرەر بىر، ماۋۇ مېنىڭ دېگىنىم مۇشۇ، بىلگىنىم مۇشۇ. ئەمما جىم تۇرغان ئالىمۇ بىر دەپ باقسۇن دېگۈدەك ماجال قالدۇرمايمىز. ھەممىنى بىز دەۋاتىمىز دېمەكچىكەن-دە. پۈتۈن پىكىر، مەلۇمات، پۈتۈن ئىرشادات، پۈتۈن ئەھكام، پۈتۈن ھەممىسى شۇ بىزدە دېمەكچىكەن-دە. بىز مۇنداق ئىنسانلارغا تونۇشلۇق، ئىنسانلار بىزنىڭ قەدىر-قىممىتىمىزنى، پەزلىمىزنىچۇ بىلىدىغان ئادەملەرمىز. بىز سۈكۈت تۇرۇپ قېلىپ قالساق، باشقا سۈكۈت تۇرغان ئادەم ئۈچۈن بىز سۆز، ماقال، مۇنداق بىر نەرسىنىچۇ تەرك ئەتمەيمىز. ھەتتا سۈكۈت تۇرغان ئادەم بىر گەپ قىلىۋالسىكىن، ماشۇ ئادەم بۇ دېسەك، ئۇ دېگۈدەك ئەھۋال يوق. ئۇلۇمۇ قانداق گەپ قىلالماي سۈكۈت تۇردى بىز بايەدە دېمەكچى ئىكەن. ۋە دەيمىز بىز، وقلنا، ۋە دېسەك بىز، صمتناغا ئەتىپكەن-دە. ۋە دېسەك بىز، تەرك ئېتىپ قويمايمىز بىز. نېمىنى؟ بىر گەپ قىلىدىغان ئادەم ئۈچۈن بىر ماقال، بىر سۆز، بىر ماجال، مانداق بىر نەرسىنىچۇ تەرك ئەتمەيمىز. بىز بىر نەرسىنى دېسەك، باشقا بىر سۆز قىلماقچى بولغان ئادەم ئۈچۈن ھېچقانداق سۆز قالدۇرمايمىز. ئۇلار دېمەكچى بولغان گەپنى ھەممىنى بىز دەپ بولىمىز دېمەكچى. سۈكۈت تۇرساق، سۈكۈت تۇرغان ئادەم ئۈچۈن ھېچقانداق بىر سۆز، بۇنى ھەم قالدۇرمايمىز. بىر نەرسىنى دېسەك، باشقا دېمەكچى بولغان ئادەم ئۈچۈن ھېچقانداق بىر سۆز، ماجال، ماقال، مۇنداق بىر ئورۇن، گەپ قىلغۇدەك بىر ئورۇن قالدۇرمايمىز. ھەممىنى دېيىشكە تېگىشلىك گەپلەرنى ھەممىنى بىز دەپ بولىمىز دېمەكچى ئىكەن. بىز مۇشۇنداق رەھبەرلىك رولىنى ئوينايدىغان ئىنسانلار جامائىتىمىز ئىچىدە دېگەندەك. جەپەر ئۈچۈن دەيدۇ. أنا الذهب الإبريز ما لي آفة سوى نقص تمييز المعاند في نقدي، ورب جهول غابني بمحاسني، ويقبح ضوء الشمس في أعين الرمد. مەن بولسام بىر خالىس بىر ئالتۇن. يوق مەن ئۈچۈنچۇ بىر ئاپەت. مېنى تەنقىد قىلىش جەريانىدىكى تەرسا، بويۇنكەش، مۇئانىد دېگەن. تەرسا، بويۇنكەش، تەتۈر. مۇشۇنداق ئادەملەرنىڭچۇ ئايرىش كۈچىنىڭكى ئازلىقىدىن باشقا مەندە ئاپەت يوق. مەن بولسام خالىس بىر ئالتۇن. يوق مەن ئۈچۈن ئاپەت، مېنى تەنقىد قىلىش جەريانىدا. تەرسا، تەتۈر، قۇژۇندى مۇنداق ئادەملەرنىڭكى ئايرىش كۈچى، ھەق-ناھەقنى ئايرىيدىغان، توغرا ناتوغرىنى بىلەلەيدىغان، مۇشۇنداق ئايرىش كۈچىنىڭكى كەملىكىدىن باشقا ئاپەت يوق. پەقەت لېكىنلا ئۇ مېنىڭكى تەنقىد قىلىدىغانلار، ئۇ ھېلىقى نېمە، مېنى تەنقىد قىلىپ، ئۇنىڭكى ئىلمىي قۇۋۋىتى، ئۇنىڭدىكى بار مەلۇمات، ئۇنىڭدىكى بار نېمىچۇ، دەسمىنىڭكى، ھەقنى ئايرىيالايدىغان ئىلىمدىن ئىبارەت بۇ دەسمىنىڭكى ئازلىقىدىن باشقا ئاپەت يوق. بۇ ئاش ئازلىق قىلىپ، ھەقىقىي رەۋىشتە مېنىڭكى بار ئەھۋالىمنى چۈشىنىپ بولالماي، ئاشۇنداق مېنىڭ ئالدى كەينىمدىن تاقا-تۇقا جۆيلۈپ، مېنى تەنقىدلەپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاپەت يوقكى، ئاپەت نەدە دېسە، ئۇ ئاپەت ئاشۇ مېنى تەنقىد قىلماقچى بولغان بۇيۇمكەش تەرسانىڭ ئايرىش كۈچىنىڭكى كەملىكىدە بەس. ئۇنىڭدىن باشقا ئاپەت يوق، دەيدۇ. بەزى جاھىللار، رب جهول عابني بمحاسني. ئەيىبلىدى ئۇ جاھىللار مېنى، مېنىڭ گۈزەل ئىچكى كۈچلىرىم بىلەن مېنى ئەيىبلىدى. قىلغان ئىشىم بولمىسا ناھايىتى ئورۇنلۇق. شۇنداق ئورۇنلۇق بولغان گۈزەل، ياخشى ئىشلىرىم بىلەن مېنى ئەيىبلىدى بەزى جاھىللار. ويقبح ضوء الشمس في أعين الرمد. رمد، رمد، رمد. ۋە سەت بولىدۇ-دە، كۈن نۇرىمۇ في أعين الرمد. كۆزىنى چاپاق بېسىپ كەتكەن، كۆز ئاغرىقى بار. مانداق ئادەمنىڭكى كۆز ئاغرىقى، رەمەد، ئەسلى كۆز ئاغرىقى. كۆز ئاغرىپ كەتكەن ئادەمنىڭكى، يەنى چاپاق كۆزلۈك، چاپاقلارنىڭ كۆزىدە، چاپاقلارنىڭكى، چاپاق بېسىپ كەتكەن كۆزلەردە كۈن نۇرىمۇ سەت بولۇپ قالىدۇ. سەتلىشىپ كېتىدۇ ياكى سەت بولۇپ قالىدۇ. كۈن نۇرىمۇ، كۆزى چاپاق بېسىپ كەتكەن مانداق كۆزلەردىچۇ، كۈن نۇرى ئەسلى چىرايلىق. ئاشۇنىمۇ سەت كۆرۈپ قالىدۇ دەيدۇ. ئاڭغا ئوخشاش مەن بولسام بىر خالىس ئالتۇن. ئاشۇنىڭغا ئوخشاش ھېلىقى بەزى تەرسالىچۇ ئۆزىنىڭكى كەمچىل ئىكەنلىكىنى، ئۆزىدىكى ئىلمىي قۇۋۋەتنىڭ ئازلىقىغا باقماي، مېنى تەنقىد قىلىپ، مايناق ئالدى كەينىم گەپ سۆز ئۇ بۇ قىلىپ تۇرۇپتۇ. مەندە باشقا ئاپەت، ئەيىب، نۇقسان يوق. ئاشۇلارنىڭكى ئايرىش كۈچىدىنكى، ئايرىش قۇۋۋىتىنىڭكى ئازلىقىدىن باشقا، كەمچىلىكىدىن باشقا ئاپەت يوق. گەپ مەندە ئەمەس، مەسىلە. مەسىلە ئاشۇ مېنىڭ كەينىمدىن گەپ تاپقان، ئالدى كەينىمدىن ئاشۇنداق شۇ تىل تەگكۈزگەن مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئايرىش كۈچىنىڭكى ئازلىقىدا، مەسىلە شۇنىڭدا دەيدۇ. خۇددى بەزى ئىنسانلار مېنىڭ گۈزەللىكىم بىلەن ئەنە نېمە قىلاتتى، مېنى ئەيىبلەيتتى. ئۇنىڭغا مەن پەرۋا قىلمايمەن. چۈنكى كۈن نۇرىمۇ سەت كۆرۈنۈپ قالىدۇ چاپاق بېسىپ كەتكەن كۆزلەردە. ئاڭغا ئوخشاش ئۇلار، ئۇ چاپاق، ئۇلارنىڭكى كۆزى ئېچىلمىغان، ياكى ئەقىل ئېچىلمىغانلار. ماڭا ئوخشاش بىر كۈننىڭكى ئالاھىدە پارلاق مەشئەل كەبى نۇر چېچىپ تۇرغان بۇ كۈننىڭ نۇرىنىچۇ ئۇلار ئايرىيالماي، بىلەلمەيۋاتىدۇ ئۇلار دەيدۇ. لبعض الأفاضل، بەزى پەزىلەتلىك كىشىلەر ئۈچۈن دەيدۇ. أقلد وجدي فليبرهن مفندي، وما أضيع البرهان عند مقلدي دەيدۇ. ئېسىۋالىمەن مېنىڭكىچۇ ئىشقىمنى. تەقلىد قىلىمەن. مېنىڭكى ئىشقىمغا تەقلىد قىلىمەن. مەن قەللىدە بوينىغا ئېسىۋالغىنىم دەيدۇ، قەللەدە، قەلادە دەپ قويىدۇ، گىلوبكا مەسىلەن. ئەمما أقلد وجدي دېگەنچۇ، ئەگىشىمەن. مەسىلەن، ھېلىقى مۇقەللىد، غەير مۇقەللىد دەپ قويامدا، ھېلىقى مەزھەپكە ئەگەشمەيدىغان قەللەدە يوقان بىز قارىلارچە ئەگەشكەن، مەسىلەن، ئەمەس تەقلىد، مۇقەللىد دېگەن شۇ، شۇنىڭدىن مەئخۇز بۇ. أقلد وجدي، مەن ئەگىشىممەن، قارىغۇلارچە ئەگىشىممەن مېنىڭكى ئىشقىمغا. مېنىڭ ئىشقىم نەگە يېتەكلىگەن بولسا، نەگە تارتقان بولسا، مەن شۇنىڭغا ئەگىشىمەن. شۇ ئىشقىمغا ھۆرمەت قىلىپ، شۇنى ئالدىمغا چىقىرىپ قويىمەن. ئىشقىم تارتقان يەرگە باشلىق ئەگىمەن، ماڭىمەن. فليبرهن مفندي. ئەگەر يامان بولسا، ھۆججىتىنى كۆرسەتسۇن مېنى تەنقىد قىلغۇچىلار. ھۆججىتى بولسا چىقارسۇن. فليبرهن مفندي. يەنى يەنى مېنىچۇ، فليبرهن مفنده، يەنى ھۆججەت بولسا چىقارسۇن مېنى ئەيىبلىگۈچىلەر، ماڭا مالامەت قىلغۇچىلار. نېمە ئۈچۈن سەن ئىشقىڭنىڭ كەينىگە كىرىپ، ئۆزۈڭنىڭكى ھەۋىسىڭ، ئۆزۈڭنىڭكى قايغۇڭنىڭ كەينىدە، قايغۇڭنىڭ كەينىدە نېمە كەتتىڭ دەيدىغان مېنى مالامەت قىلغۇچىلار بولسا، ھۆججىتىنى چىقارسۇن. فليبرهن مفنده، مفنده. مۇپەننەدى دەپ قويۇپتۇ. مۇپەننىدى بولۇشى كېرەك. وما أضيع البرهان عند مقلد. نېمە زايا قىلىۋاتقاندا، نېمە كېرەكسىز قىلىۋاتقاندا، بۇ تەقلىد قىلغۇچىلارنىڭكى قارشىدىكى بۇ ھۆججەتنىچۇ، نېمە كېرەكسىز، نېمە يارىماس، نېمە زايا قىلىۋاتقاندا. دېمەك، تەقلىد قىلغۇچىلارنىڭ ھۆججىتى بولمايدۇ دەيدۇ. ھۆججىتى بولغاندىمۇ، ئۇ پەقەت زايا بولۇپ كەتكەن، زايا قىلىنىپ كەتكەن ھۆججەت ئۇ. ئەسقاتمايدىغان ھۆججەت. نېمە زايا قىلىۋاتقاندۇ؟ نېمە ئىسراپ قىلىۋاتقاندۇ ھۆججەتنى؟ ياكى نېمە زايا قىلىۋاتقاندۇ ھۆججەتنى؟ تەقلىد قىلغۇچىلارنىڭ قارشىسىدىكى، مۇقەللىدتىكى، مۇقەللىدنىڭ نەزىرىدىكى ھۆججەتنى نېمە زايا قىلىۋاتقاندۇ؟ نېمە يارىماس قىلىۋاتقاندۇ ھۆججەتنى؟ دېمەك، مۇقەللىدنىڭكى ھۆججىتىچۇ يارىمايدۇ دەيدۇ. ئۇ رەسمىي مۇقەللىد ئەمەس، مۇھەققىق مۇنداق ھۆججەت بولسا بولىدۇ، ئەمما مۇقەللىد بولغان ھۆججىتى پۇتتا يەپ تۇرالمايدۇ. مېنىڭكى بۇ ئۆزۈمنىڭ ئىشقىمغا ئەگىشىش جەريانىدا مېنىڭ ئالدىمدا توسقۇچ بولمىسۇن، ئىشقىمنىڭ كەينىدە يۈرۈۋېرىمەن، شۇڭا ئەگىشىۋېرىمەن دېمەكچى ئىكەن بۇ ئادەمنىڭ سۆزى. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى دەرس بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.